નારવાણો એક બસ مزدور دوست رہندازی مزدورن دا ہم جنتی کا رہندازی محنت کشن جے جکے ظلم دیندا انہن دے خلاف آواز اٹھاری دا رہندا مزدور دا زندہ باد مزدور دوست زندہ باد مزدورن دے حق کے خیر ہو اللہ ہمیشہ انہن دی نجو آئے ایرن دے لعنت کی آئے جکو غریب جو پوریو کھائی دا ونجن جکے انہن دے پسینے دی کمائی کھائی ونجن دا شکاگو جے کچھ مزدورن تے ظلم کیا گیا انہن کے پنجے حق گھرن تے شہید کیا گیا انہیں جے کرے اسائن جائیں تے قدر سے آئے ہوں اے اسی دنیا حکومت کا اپیل کرنا سی تو مہربانی کرے مزدورن جو جورو بتائے ہوئے اے لطیفی ویل پیر جے پلیٹ فارم تھا اسی گورنمنٹ کا اپیل کروں تھا تو مزدورن جو جورو بتائے ہوئے اسی ہر جگہ تے مزدورن سا قد ہے ہوں اے انشاءاللہ تعالی ہر جگہ تے مزدورن سا قد ہوں گا سی انشاءاللہ اسا نیو جنریشن نیو جنریشن جو لطیفی ویل فیئر طرف اسا مزدورن جے خلاف ریلی کریو ائے جے باہرن جے لائے حق کی مزدورن جا حق تے آ رہے ونن جے مختلف نیو جنریشن کا وٹھ ونن جے کے تعلیم تے ارج کھپے انہن کا کم وٹھ ونن مزدورن کے اتحاد ان کا جو کم نہ وٹھن کھپے جے کے نند نیو جنریشن کا کم وٹھ ونن مزدورن کے پنجا حق تے آ رہے اسا مزدورن سا گڈ آیو ہر ایک کم لطیف ویل فیئر طرف اسا کم کے کھیو شی انشاءاللہ ان کے جاری اور ساری رکھن دا سی ہے بٹ آرگنائز اسا آفس بائے جے مزدور میں کو بھی شکایت ہوجائے اسا ہر وقت آئیں ہر ٹائم آئیں مزدور سا گڈ آئیں ہیں تو اسا ساتھ رہندے ہو انشاءاللہ ایندر وقت تو اسا مزدور اتحاد زندہ باد مزدور دوست بند کرایو بند کرایو بند زندہ باد زندہ باد زندہ بند کرایو بند کرایو زندہ باد